بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون. قال الله تبارك وتعالى حكيا عن إبليس عليه لعائن الله قال إبليس من على فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم على بلوى الله سبحانه وتعالى ينقرنا. فبما أغويتني أنتنين بمعطبمه سبب بايتو እንግዲህ سبب ያርገን غوي غوا ማለት እንግዲህ ضل ወይ فبما أغويتني فبما أهلكتني غوام هنا غوية بمعنى هلك يمثال ይሄ እንግዲህ ሩባዒ ነው ሀምዝ ተጨምሮበት እኔን በማጥመምህ ምክንያት ወይ እኔን በማጥፋትህ ምክንያት. أحد المعاني في قول الله تبارك وتعالى كما سوف يأتي في طه وعصى آدم ربه فغوى فسد عليه عيشه في الجنة مالتنا إلى اللغوى يتجاوم فصيلو كالناتو تطاتو متأباو سيبلاش غوى العجل أو غوى الفصيل يبالال سلزه أنتنين بماتممه مكنات وي بماتفاته مكنات لأقعدن لهم لفطران وجه كمت الله تعالى إلى إبليس عليه لعائن الله صراطك المستقيم قد علو من قده لاي ودانتم يدرسوا من قده لاي كمت الله تعالى. يعني تفسير انجدي بايتون سببية أرغن يفسر. فبما أغويتني قسم باول قسم هنا تفسرات
በማጥመምህ እምላለሁ እንደውም የተፍሲር أصحاب هذا التفسير يؤيدون كلامهم بآية أخرى ذوق الصالح فبعزتك لأغوينهم زلا لا يجوز إلا أن تكون الباء قسم باء القسم ስለዚህ በዛ ያይዱና አንተን በማጥመምህ በማጥፋትህ እምላለሁ ጀዋቡ ለአቅዑደነ ለሁም صراطك المستقيم ቀጥ ያለው መንገድ ላይ እኔ ቀምጠላቸዋለሁ جواب እንግዲህ لأقعدن له جواب القسم ማን استفهامية አድርገው የሚፈስሩም አሉ وهذا لا يعدده القرآن ላይ እንግዲህ ያሸበማ استفهامية ከሆነ ጃራ ከገባባት አሊፋ ሳትጣል የለችም ብለን ስለዚህ استفهامية ናት የሚሉ ሰዎች ዛጋ ምን ይሆናሉ ቀረናሉ ስለዚህ استفهامية መሆኗ አሊፋ مع دخول الجار عليها يما الف መገኘቷ يضعف هذا القول عموما አንተን በማጥመምህ እምላለሁ እኔን በማጥፋትህ እንግዲህ ጠፍቼ አልቀርም ይጀጠፋለሁ ያለ ነው ኢብሊስ عليه لعنه الله ቀጥ ያለው መንገዴ ላይ ቀመጥላቸዋለሁ ثم لآتينهم ከዛ والله መጣቸዋለሁ ይላል ምንም ቀሰም እኮ من بين أيديهم ከበስተፊታቸው ومن خلفهم ከኋላቸው وعن أيمانهم ከቀኞቻቸውም በኩል وعن شمائلهم ከግራዎቻቸውም በኩል ምተው ጃኒብ የለኝም በሁሉም በኩል እመጣለሁ ولا تجد أكثرهم شاكرين አብዛኛ ፍጡራኖችህን ሻኪሮች አመስጋኞች ሆነው ያንተን ጸጋ አታገኛቸው እንግዲህ በظن ነው ያለው وظنه صدق ولا ما صدق وقليل من عبادي الشكور إلى الله سبحانه وتعالى ስለዚህ ይሄንን አለ ኢብሊስ ተስፋ ሲቆርጥ ከአላህ ረህማ ከአላህ ጀነት ከአላህ እዝነት ይጀጠፋለሁ አለ ሲራጣ መንሱብ ነው ቅራአችን ነስብ ከየት መጣው ሲራጣክ አለይኩም ሰላም እንግዲህ መንሱብ بنزع الخافض ነው የሚሉት ተአዊል ሐምላቸው لأقعدن لهم على صراطك المستقيم نبره حرف تتلو منصوب بماذا يلالو بنزع الخافض نجي قاعده لازم ነው متعدد ነው አጀባ قاعده لازم طيب ظرف هنا لما نصب ደግሞ على كل الاحوال منصوب بنزع الخافض የሚለውን حمل ነው የሚያረጅሁት قال الله سبحانه وتعالى እንደ አለ اخرج منها ከጀነት ውጣ مذءوما የተዋረድክ ስትሆን ነው ብለው የሚፈስሩት مذءوما ግን በማዕና የሚሉት በሉጋ ዘመሁ ዘአመሁ معناهما واحد مذموما ማለት ተወቀስክ ተሰደብክ ስትሆን مدحورا يتبرر كراك ستون لمن تبعك أنتن يتكتله منهم كفطرانوች እንግዲህ ከሰውም ከጅን لأملأن جهنم والله ሞላለሁ على الله سبحانه وتعالى منكم ከናንተ أجمعين አጠቃላይ ከናንተ جهنمን እሞላለሁ እና የጀሃነም ነህ አንተን የሚከተሉ አንተ መታጠማቸው የጀሃነሞች ናችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ኢብሊስን ከጀነቱ አወጣና አባረረው እንግዲህ ያንን የሚተርክልን አላህ Subhanahu Wa Ta'ala እንድንጠነቀቅ የሸይጣንን መናፊዞች የሸይጣንን ወሳዊሶች አውቀን ለሱ እንድንዘጋጅና የሱን ወሳዊስ እንድንርቅ የሱ አውሊያዎች እንዳንሆን ويا آدم أنت آدم هوي اسكن نور
አንተም ወዘውጁከ ባለቤትህም አልጀነተ ጀነት ኑሩ ብሎ አላሁ ስብሓነሁ ወተዓላ بعد طرده إبليس አደምንና ሐዋን ጀነት እንዲኖሩ አዘዛቸው ጀነት መኖርን አበቃላቸው فكلا من حيث شئتما ጀነት ውስጥ ከፈለጋችሁበት ቦታ ከፈለጋችሁት አይነት ኒዕማ ጸጋ ብሉ ولا تقربا هذه الشجرة እንግዲህ የተወሰነች ዛፍ ولا فائدة في تعيينها የዚችን ዛፍ ፍሬ እንዳትቀርቡ እንዳትበሉ ብሎ አላሁ ስብሓነሁ ወተዓላ ابتلاء وامتحانا حرام አደረገባቸው حرام ለመሆኑ ደሊል فتكونا من الظالمين በመብላት ወደዚች ዛፍ ከቀረባችሁ ከበዳዮችና ከኔስ ትእዛዝ ከወጡ ካመፀኞች ትሆናላችሁና እቺን ዛፍ እንዳትቀርቡ ከዚች ዛፍ ፍሬ ሌላ ጀነት ውስጥ የፈለጋችሁትን ከፈለጋችሁበት ቦታ እየተመገባችሁ ጀነት ውስጥ ቢላ ተዓብ ኑሩ ብሎ አላሁ ስብሓነሁ ወተዓላ ፈቀደላቸው فوسوس لهما الشيطان شيطان وسوساቸው وسوسا ነው እኛ በአማርኛ ምን ወስወሳ ማለት እንግዲህ من حيث اللغة الكلام الخفي ትክ ያለ እንግዲህ አንተም የሚረብሽ ነገር خفي የሆነ እሱን ቀልብ ውስጥ መጣል እሱ ወስወሳ ይባላል ስለዚህ ሸይጣን ለነሱ ወሰወሳቸው ليبدي لهما ما وري عنهما ليبدي لهما ማለት ግልጽ ሊያወጣላቸው ليظهر لهما ما وري ما ستر واخفي عنهما ከነሱም ማይታይ የተሰወረ የነበረውን ፍረተ ገላቸውን ግልጽ ለማውጣት ወሰወሳቸው من سوآتهما كفرة ገላዎቻቸው እንግዲህ ሰውአት ሙፍረዱ ቢላ አሊፍ ነው بين الحمز والتاء ይሄ ደግሞ አሊፏ ስትመጣ ታይቱ እንደገና መፍሩሻ ትሆናለች ጀማል ሙአነስ ሳሊም ይሆናል ስለዚህ እሱን ሊውብዲ ላሚቱ ላመልዓቂባ መሆኗ ሙምኪን ነው ብለዋል ላሙከይም መሆኗ ሙምኪን ስለዚህ ለሁሉም ቢላ ተዳፉ ከበቃች በሁሉም እንፈስራታለን وقال ابليس አላቸው የወስወሳውን እንግዲህ ሲነግረን አላሁ ስብሓነሁ ወተዓላ ما نهاكما ربكما የናንተ ጌታ እኮ እናንተን አልከለከላችሁም عن هذه الشجرة ከዚች ዛፍ ፍሬ ከመብላት አልከለከላችሁም إلا أن تكونا ملكين ሁለት መለኮች ትሆናላችሁ ብሎ ለመጥላት እንጂ ወይ ለመፍራት እንግዲህ ተቅዲሩን ይለያያል خشية كراهة ይቀደራል ብለን አላን ተኩና أو تكونا من الخالدين ሌላ አያ ላይ يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى በዚህ በኩል መጣ ኢብሊስ እና ከዚች ዛፍ ፍሬ መብላት አላህ አልከለከላችሁም መለኮች እንዳትሆኑ እንጂ ወይም ደግሞ نعم خالدين ጀነት ውስጥ ዘውታሪዎች መሆናችሁን ጠልቶ ወይ ፈርቶ እንጂ እንግዲህ ከራህተ خشية أو لألا تكون ይሄ ነው ብሎ ወስወሳውን አላሁ ስብሓነሁ ወተዓላ ነገረን እንግዲህ ያለ ሙስራ ወአኽፋን ለነሱ የወሰወሳቸው ይሄን በማለት ወሰወሳቸው አደምንና ሐዋን መወስወሱም አልበቃው ወቃሰመሁማ ማለላቸው ለሙባለጋ ነው እንግዲህ ሲፈተል ይሄ ቃሰመኮ ፈዓለ ሲገተል ሙባለጋው ለምንድን ነው የሚሉት ለተሻሩክ እንደሚመጣ ሁሉ ለምን ይመጣል ብለን ለሙባለጋም እኮ ይመጣል ስለዚህ በጣም የሚያሳምን አድርጎ ማለላቸው ኢኒ ለኩማ ለሚን الناصحين እኔ ለናንተ በጣም መካሪ ነኝ ከመካሪዎች ነኝ ብሎ እንግዲህ ሲምል ሙእሚን ይخدعል በአላህ ውሸቱን የሚምል እንግዲህ የለም ብለው ስለገመቱ ሲምል ምን አሉት صدقوትና ወስዋሱን اللهم سبحانه وتعالى يشاء ስለሆነ سروا فدلاهما بغرور
ደላሁማ ማለት እንግዲህ አወረዳቸው አንዘለሁማ የብቻ ይፈስሩ ይመስለኛል አሳዒድ እንዳንዶቹ خدعهما بغرور ኢማሙ المفسرين ደግሞ እሱም ብቻ ፈስረው ያልፋል እንግዲህ ደላ ይደሊ አድላ ይድሊ ማናውን ካሁን በፊት ብለናል ምን ማለት ነው ተብሏል ወደታ አንድ ነገር ምን ማለት ነው ፈአድላ ደልወሁ አንዳንዶቹ አድላ ወደታ ለመልቀቅ ነው ደላ بالعكس ከለቀቀው በኋላ ምን ለማለት ነው የሚለው አሉ ዝጋ ግን ምን ይሆንብናል ይጋጭብናል እንደዛ የሚለው አሉ አልሙሂም ደላም አድላም بالهمزም ቢሆን مضاعف አንድ ነገር ወደታች ማውረድ ስለዚህ አስሉ لغةን ተፍሲሩ አወረዳቸው በወስዋሱ ሰበብ እንዳምጹ አደረጋቸው በዛ ሰበብ ከጀነት አወረዳቸው ከሚገባቸው ደረጃ ወደታች አወረዳቸው خدعهما ብለው የሚፈስሩት ደግሞ ምንድነው የሚባለው የላዚምና የመልዙም ተፍሲር ነው የሚባል ይሄ ያወረዳቸው በምን ምክንያት ስለሆነ በخداعው በመክሩ ሰበብ ስለሆነ بغرور ማለት በመሸንገሉ ሰበብ ካሉበት ደረጃ አወረዳቸው فلما ذاق الشجرة የዛፊቱን ፍሬ የቀመሱ ጊዜ እንግዲህ ዛቃ ነው ለልትቃይ ሳኪኔ ለፍظን አሊፋን ምን እናረጋታለን እንጥላታለን ذاق الشجرة ላንድ አይደለም الفعل مسند الى المثنى ይሄ አሊፉ فوق ቃፉ ጋር የተጻፈው يعود الى كل من آدم وحواء ያችን ዛፍ የቀመሱ ጊዜ በደት ለሁማ ሰውአቱሁማ እፍረተ ገላዎቻቸው ይሄን እንዲሆን ስለሆነ እንግዲህ የወሰወሳቸው ፍረተ ገላዎቻቸው ግልጽ ታዩ ግልጽ ሆኑባቸው ተጋለጡ ወጧፊቃ يخسفان عليهما ጧፊቃ እንግዲህ ጀመሩ ገቡ ናፋሊ ሽሩዕ يخسفان ይጣጥፉ ጀመር عليهما በላያቸው ላይ من ورق الجنة كجنة قتال الورق جمع ورقة عندنا اسموች بين المفرد والجمع بمن الليال بتاع كتمرين وتمره ይሄም እንደዛ ከጀነት ዛፎች ቅጠል እላያቸው ላይ መለጣጠፍ ጀመሩ خسف ማለት እኮ ሸባብ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲወስፉ አይሻ ቤታቸው ምንድነው የሚያረጉት ሲባሉ ፍየላቸውን ያልባሉ ምናምን ይሉና يخسفون نعله نعላቸውን ምን ያረጋሉ ማለት ነው ይረከዕ ሰፋል ጥፋል ስለዚህ አሁን ማዕሲያ ሲያረጉ እንግዲህ ልብስ እንደነበራቸው አላህ Subhanahu Wa Ta'ala ነግሮና የልብሱን አይነት አልነገረን ወደፊት የሚመጣው አያ ላይ እንግዲህ እናያለን ስለዚህ ማዕሲያ በማድረጋቸው በቀልባቸው እንግዲህ የውስጡ لباس التقوى ጎደል ሲል اللباس الحسي ከሳቸው ምን ሆነ ተገፈፈ نذكر إذا المرء لم يلبس ثيابا من التقى تقلب عريانا وإن كان كاسيا وإن كان موضعه هو لباس التقوى ذلك خير ملو لا يمكن بيهون እንደዚህ የሚባልም አባባላል ስለዚህ ከጀነት ዛፎች ቅጠሎች እላያቸው ላይ ይለጣጥፉ ጀመር وناداهما ربهما ጌታቸው ጠራቸው ألم أنهكما عن تلكما الشجرة ከዚቻችሁ ዛፍ ወይ ከዛቻችሁ ዛፍ አልከለከልኳችሁም ወይ ከልክያችሁ አልነበረ ለምን ነህየን ተዳፈራችሁ وأقول لكما አላልኳችሁም ነበር ወይ إن الشيطان لكما عدو مبين ይህ ሸይጣን ለናንተ ግልጽ የሆነ ጥላታችሁ ነው ብዬ አላስጠነቀቅኳችሁም ወይ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ጠራና አናገራቸው قال አሉ አሁን الالف ظهرت ያው التقاء الساكنين سلال آدم وحواء ربنا يا ربنا منادى مضاف حذفت منه حرف النداء أو حذف منه حرف النداء ጌታችን ሆይ ظلمنا أنفسنا ነፍሶቻችንን በድለናል የከለከልከንን በመስራት አዱውን ያንተንም የኛንም ጥላት በመታዘዝ
ከዚች ዛፍ በመብላት ነፍሶቻችንን በድለናል ጥፋተኞች ነን ወኢን ለም ተግፊር ለና አንተ ለኛ ባትምርልንና ወንጀላችንን ባሰትርልን ወተርሐምና ባታዝንልን بترك عقوبتك لنكونن من الخاسرين ككساري كتفيوች እንሆናለን በማለት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወበቱ አደምም ሐዋም እና አላህም Subhanahu Wa Ta'ala ተውበታቸውን ተቀበላቸው إذ فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم الزافي البقرة عليه ما لا يمتال بلا النبأ بفضل الله الزلا يمتع درس الحمد لله سلز الزاف فتلقى آدم من ربه كلمات نزلناته قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين بلو ودى الله سبحانه وتعالى توبتوا قال الله سبحانه وتعالى اندهاله اهبطوا وردوا بعضكم لبعض عدو كفيلاችሁ ለከፊላችሁ ጥላቶች ናችሁ እንግዲህ ኺጣብ ውስጥ አደም አሉ ሐዋ አሉ ኢብሊስ አለ እንግዲህ ኢብሊስ ጥላታችሁ ነው ጥላቶች ናችሁ ወለኩም ፊል አርድ ለናንተ መሬት ውስጥ ሙስተቀሩን መረጋጊያ አላችሁ መሬት ላይ ማለት ነው አለል አርድ ስለዚህ መሬት እንግዲህ ህይወታችሁ እስካለ መሬት ጀርባ ላይ ተረጋጋላችሁ ስትሞቱ ደግሞ መሬት ውስጥ ቀብር مستقر እንግዲህ በብዙ ስለሚፈስሩት ነው ሁሉንም ያካትታል ነው ምንለው ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا ነው الأحياء يستقرون على ظهر الأرض والأموات يستقرون على بطنها እስከ محشر ድረስ እስከ بعث ድረስ መሬት ውስጥ استقرارቸው እዛ ነው ومتاع متاقبام አላችሁ الى حين ማለት ግዚያችሁ እስከሚደርስ ድረስ الى انقضاء اجالكم او الى انقضاء الدنيا የተተካካችሁ እንግዲህ የሞተ በመሬት ውስጥ ይኖራል ያለ በመሬት ጀርባ እየኖረ ያ የተወሰነው ጊዜ እስከሚደርስ ድረስ መሬት ላይ ይያላችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ قال አሁንም አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያል فيها تحيون ዛች መሬት ላይ ህይወታችሁ እስካለ ድረስ ትኖራላችሁ وفيها تموتون ዛች መሬትም ውስጥ ሞታችሁ ትቀበራላችሁ ومنها تخرجون ከዛች ከመሬትም للبعث والنشور ትወጣላችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ ያ በኒ አደም እናንተ የአደም ልጆች ሆይ የአደም ዝርዮች ነው የሚሉት وهو الصواب እንግዲህ በኒ የብን ምንድነው ጀምዕ ነው ወንዶች ብቻ ማለት አይደለም የተፈለገው እንግዲህ ያ በኒ አደም ማለት የአደም ዝርያዎች የአደም ልጆች ሪጃሉም ንሳኡም ይካተታል እንግዲህ ይሄ በኒ የሚለው ጀማል ሙዘከር ሳሊም እንበለው ሙልሐቅ እንበለው ملحق ነው جمع المذكر السالم بنلو المهم لفظه يا جمع المذكر لفظ ስለዚህ جمع المذكر ላይ جمع ሴቶች ይገባሉ ሲገቡ ነው እንግዲህ የሚለያዩት አገባባቸው ተግሊበን ነው ተባዓን ነው ስለይ ይለያያል እንጂ አለዛኮ ብዙ ኺጣብ ያ شباب في القرآن والسنة ኺጣብ የመጣው ለምንድን ነው ለወንዶች ነው ለዛኮ ነው ኢህዳ ኡማሃት المؤمنين ወንዶች ብቻ ናቸው የሚዘከሩት ሴቶች ለምን ሲሉ እንግዲህ በዛ ሰበብ ان المؤمنين والمؤمنات طيب عموما جمع الذكور ላይ ሴቶች ይገባሉ الا في المسائل التي تختص بالنساء ዛላይ لدليل آخر ለሌላ ማስረጃ ይወጣሉ እንጂ النساء شقائق الرجال يا آدم ذريዎች ሆይ قد انزلنا عليكم بنانت ላይ አውርደናል ነው ظاهر النص لباسا አውርደናል يواري سوآتكم እፍረተ ገላዎቻችሁን የሚሸሽግላችሁ የሚሸፍንላችሁ ልብስ አውርደናል
ወሪሻ ወአንዘልና عليكم ሪሻን ቅራአችንኛ ሪሻን ነው ሪያሽን የሚቀሩ ይኖራሉ ቅራአው ይኖራል እና ጌጥ የሚሆንም ልብስ አውርደንላችኋል ولباس التقوى يتقوى لبس إلى الله سبحانه وتعالى ذلك خير بلاجو السنة رينام قراءة بالرفع بالشان ولباس التقوى مبتدا التقوى مضاف إليه ذلك مبتدا ثاني خير خبر للمبتدا الثاني والجملة خبر للباس رابطوس اسم الإشارة وراسه أين المبتدا الثاني راسه اسم الإشارة عند ضمير سلوهنا إن إعراب انقدي ضعيف نملو عندنا سوچ نورالو ليس ضعيف إعراب ضعيف إعراب አይደለም ስለዚህ ይሄንም ያረጋሉ አንዳንዶቹ ولباس مبتدا አርገው ذلك ለሱ እንደ ናት ወይ እንደ አጥፍ البيان ወይ እንደ በደል ምናምን ያረጉና طيب خير ለማን خبر ያረጋሉ ለሊባሱም ያረጋሉ طيب لأنه بنسب المقارال ولباس التقوى عطفا على أنزلنا عليكم لباسا يواري سوآتكم لباس الله وريشا بميلو عطفا ولباس التقوى سنما وردن الله شو سلزل لباس التقوى كاللباس الحسي بلاجو السناو طيب كلباس التقوى كتراقتك دنياهم آخرهم يلا لباس الحسي لضرورة أتى بالتراقت لا إشكال فيه كللكم من شجرال يللو شجر يللو بسوق زيكو يا شباب بخاري لا يكرتنا عثر عمر رضي الله عنه توبال لبسوا ميسجدال من لبسوا من الستر يا يللو بزاو راقتون من يرجال تقوان متى يلبتم تقوان فاتقوا الله ما استطعتم سلزي خير مالت السنة قدمهم يا النوبيت الزلاي نبر بوتا كزام ليلا ጨምሮ አንድም ቤት አብሮ አለው ان من الشعر لحكمه ذلك ይህላል ሊባስን ማውረዳችን ለናንተ من آيات الله ከአላህ አንቀጾችና ከአላህ ተአምሮች ነው አላህን እንግዲህ እንድታውቁ አላህ ካረገላችሁ ተአምሮች ይመደባል لعلهم يذكرون ይገሰጡና ይመከሩ ዘንዳ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል يبقى لباس بمن عينت ملكو ورد قد أنزلنا عليكم كيالنا الله سبحانه وتعالى إذا انقدي تشغاغروا بزوج الشيخ إمام المفسرين يهنن የሚፈስሩት እንግዲህ በሁለት ተፍሲር ፈስረው ሌላ አቋሎችም አያመጡም ተፍሲሩ አለ ብያለሁ አንዳንድ ጊዜ ሰዓት መድቦ ማየት ሳቸው እንግዲህ خلقنالاችሁ ረዘቅናችሁ ሊባስን ብለው ወዝነው ፈስረው የሚሄድ قد انزلنا عليكم لباسا من ማለት ነው አሉ ፈጠርንላችሁ ለገስንላችሁ ረዘቅናችሁ እነሱን መጠቀምና ማመስገን አለባችሁ ይሄን ያረጋላችሁን ጌታ አንዳንዶቹ አንዘልና በዛሂሩ ፈስረው ማውረድ ነው ማውረድ ማለት የሊባሱን ሰበብ ውሃ መጠርን አወረድ እንግዲህ የሚለበሰው ማንኛውም የልብስ አይነት በዝናብ ከበቀለ ነገር ነው የሚሰራው አይደለም እንላ ያሸበብ ቁጥን ከሆነ እንግዲህ ሌላ ይሉታልኛ በአረበኛ ቁጥን ይሉናል እነሱ ቋተን ይሉታል ነው ምንድነው የሚሉት ቁጥንን ያሸበብ ምንድነው የሚሉት ተቀራራቢን عموما من توافق اللغة ሊሆን ይችላል ይሄ ከታን የሚሉት አለ ይሄ صوف كنسسا من الأوبار والأشعار والأصوات كسو يسرال السسو من ورو من سينورن زناب سيورد زناب وردو سلونا يا نجار የሚገኘው የተፈለገው ሊባስን በማለት ራሱ ልብሱን አወረድን ማለት ሳይሆን ዝናብ አውርደን ልብስ አልባሳት የሚሰሩባቸው ነገሮች ያበቀልንላችሁ እኛ ነን ማለት ነው እንግዲህ በሉጋው በመናመኑ ምን ይሆናሉ ይላሉ ይሄ ሙፈሲር እኮ في مطلع الكتاب እንዳልነው በዚህ ምን ይሆናሉ አሉ ቢዚ ይሆናሉ معنى المراد مقصودን ተታው ሳይሻግላሉ አሉ እኔ እዛው ውስጥ ምን አላረግም ብለዋል እሳቸው አልገባም طيب አንዳንዶቹ በዛሂሩ ብለው አደምና ሐዋ ሲወርዱ የሆነ ሊባስ
ለብሰው ነው የወረዱትና እሱ ነው የተሻበት عموما امام المفسرين እና እዚህም ሰውየው የሚሉት አለ እሱን እንይዛለን يا بني آدم እናንተ የአደም ዝርዮች ያለ አላህ Subhanahu Wa Ta'ala لا يفتننكم الشيطان ሸይጣን አይፈትናችሁ አያሳስታችሁ የሱን ወስዋስ እንግዲህ خلفوا ታትቀበሉት كما اخرج ابويكم من الجنه የእናንተን እናት አባት አደምን እና ሐዋን ወስውሶ ከጀነት እንዳወጣ ሁሉ ينزع عنهما ከነሱም ያወጣ ሲሆን ሐል አድርገው ነው የሚያርቡት لباسهما አልባሳታቸውን የሚያወጣባቸው ሲሆን ليريهما سوآتهما ችላም ቅድም ያልናት ናት እንግዲህ ማላሙል አቂባ ወይ ማላሙክ ሊያሳያቸው ዘንዳ እፍረተ ገላዎቻቸውን ለነሱ እንኳን አይታያቸውም ነበር ነው የሚባል ስለዚህ ينزع عنهما لباسهما ምን አይነት ልብስ ነው انه ابليس يراكم ياياتوال على الله سبحانه وتعالى هو السنة وقبيله يسو ذرياوچم قبيل جنوده قبيله نسله يسم ذرياوچ من حيث لا ترونهم እናንተ ከማታዩባቸው ቦታ ያዩዋችኋል እንግዲህ ጅኖች እኛን ያዩናል እኛ ግን አናያቸውም እናያቸዋለን እንግዲህ አያዋ ብዙ ውዝግብ አላቸው አይማች ይخالፋሉ ከዚህ አያ ተንተርሰው ጅኖች አይታዩ እና ጅንም የተባሉት እኮ ልጅቲናኒህም ስለማይታዩ ስውሮች ስለሆኑ ነው نعم الآية هنا እንግዲህ እነሱ ያያችኋል እናንተ በማታዩባቸው ቦታ ሆነው ያያችኋል ነው አያ የሚለው አያው ከናካቴው እናንተ አታዩዋቸው ማላል ያለው እኮ እናንተ እነሱ ሳያዩዋችሁ እናንተ በማታዩበት ቦታ ያያችኋል الشافعي المهم كلام قيم አላቸው في تفسير هذه الآية ብዙም አሐዲስ صحاح የመጡ አሉ ጅኖችን ያዩ ሰዎች እንዳሉ في الصحيح አለ አቡ ሁረይራ قصة زكاة الفطر يطبقوا كمتا يا جن كون ما فعل أسيرك البارحة نبياتنا صلى الله عليه وسلم ثلاث ليال متتاليات متى عموما እንግዲህ አሐዲስና የአያን እንዳይጻረሩብን አያው የሚናገረው ይላሉ بعض المفسرين عن غالب الاحوال በአብዛኝ እናንተ ምን አታረጓቸው ማለት ነው አታያዋቸው اما احيانا ልታው እንደሚችሉ ሌሎች አድላዎች አሉ እና جعلنا الشياطين እኛ ሸያጢኖችን አድርገናል አለ አላህ Subhanahu Wa Ta'ala አውሊያአ ኑሰራአ ወኑዘራአ አጋጅና ረዳቶች አድርገናቸዋል ለلذين لا يؤمنون ለነዛ ለማያምኑ አካሎች አውሊያ አድርገናቸዋልና ሸያጢኖችን አውሊያ አርጋችሁ አትያዙ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያስጠነቅቀናል يبقى ينزع عنهما لباسهما ላይ ብዙ ተፍሲሮች ሰንዝረዋል ኢማሙ ሸይኹ المفسرين ጠቀስ ያረጋሉ አንዳንዶቹ እንደ ዙፉር ነበር ሊባሳቸው ይላሉ ይሄ ጥፍሩ ሰውነታቸው በሙሉ በዚህ ምን የሆነ ነበር የተሸፈነ ነበር አላህን አምፀው የዛፋን ቅጠል ሲበሉ ከሰውነታቸው እንዳለ አላህ ሰህብ አረገና ይሄን ልብሳቸውን እንደጌጥ في اطرافهما ምን አረገላቸው አስቀረላቸው አንዳንዶቹ ኑር ነበር ልብሳቸው በማመጻቸው ሰበብ ያንን ተገፈፉ ያሉም አሉ ሌሎችም አቅዋሎች አምጥተው እንግዲህ እኛ ምንለው አላህ ያለው ነው አሉ ኢማሙ المفسرين ልብስ ምናውቀው በሉጋ ደረጃ ይሄ የሚለበስ ልብስ ነው አሉ ሰውየው ወይ ሰውነቱን በሙሉ የሚያለብሰው ወይ የተወሰነውን የሚያለብሰው ልብስ እሱ ነው ልብስ የሚባለው አላህ እንዳለው ልብስ ነበራችሁ ያንን ልብሳቸውን አወጣ ወስውሶ ወንጀል በማሰራት ሰበብ ልብሳቸው እንዲወጣ አድርጓል የናት ያባታችሁ ጥላት የናንተም ጥላት ነው
እናንተንም ምን ያርጋችሁ አይፈትናችሁ ሰበብኮ እነዛን እንግዲህ ያጀባብ አደምንና ሐዋን ወስውሶ እርቃን አድርጓቸዋል የተባለ ዝም ሙሽሪኩል አረብ حول البيت في بيت الله من ያረጉ ነበር እርቃናቸውን ይተውፋሉ وهذا من فتنة الشيطان ነው እኮ የሸይጣንን ወስወሳ ተከትለው ወንጀሉን የሚሰሩት እነሱ ወንጀል በሰራንበት ልብስ አንተውፍም ይያሉ እኮ ኢላሰነቲ ከም ብለናል ያጀባ ይሄ ቀድያ ነበር አቡበክር ሐጀጁበት አመት ሂጅራው 9ኛ አመት ድረስ ሙሽሪኮችም ዑራቶችም ምን ያረጉ ነበር ሐጅ ያረጉና ይጠውፉ ነበር እንደዛው ዘለ እንግዲህ አልይን በአዋኢል በራአ ላኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘለ እንግዲህ بعد هذا العام ሙሽሪክ ሐጅ ማረግ አይችልም በበይቱላህም እርቃን መጠወፍ ካሁን አመት በኋላ አይችልም ተባለ ከሐጀተል ወዳዕ ከሂጅራው 10ኛ አመት ጀምሮ الى ان ينتهي الحج بهدم الكعبه የሚሐጅጀው ምንድነው ነው የሚባል ሙስሊም ብቻ ሙሽሪክ ሐጅ አይሄድ طيب ሙስሊሞች ነን ብለው የሚሄዱ አሉ እነሱ ክትባት ተከትበው ብለው መሄድ አለባቸው ጀላኒ ከይላኒ ቀጥበሪ ማንሪ ይያለ እሱ ልጅ ይሰጣል ያከብራል ያደህያል ይያለ እዕቲቃድ ያለው ሰው ሐጅ አይሄድ ሐጅም ቢሄድ ለበይክ ሲል የሚባለው ምንድነው ላለበይክ ወላ ሰዕዲ ይመለስበታል መጀመሪያ ተውሂድን አውቆ ሐጅ የሚያረጋው ዒባዳ በአጠቃላይ የሚያረጋው ተውሂድን ያወቀና ተውሂድን የተገበረ አካል ብቻ ነው عموما الشيء بالشيء يذكر እነዚህም ያንን የሚያረጉ ስለነበሩ ወደፊትም ያቆምንበት አያ የበለጠ ይዳስሳል وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا የሚለው ይሄንን ያረጉ ስለነበረ አላህ Subhanahu Wa Ta'ala ሸይጣን የእናት ያባታችሁ ጠላት ነው እነሱን ወስሶ እነሱን እንደዛ እንዳረገ ሁሉ እናንተንም እንዳያረጋችሁ በማለት ያስጠነቅቀናል فله الحمد والمنة طيب ونعود الى تفسير الشيخ ትናንት ቅሪትም ይኖራል እሱን እንጨርስና የዛሬውንም እናያለን وهذا القياس من افسد الاقيسه طيب وموجب هذا أن المخلوق من نار أفضل من المخلوق من طين لعلو النار إلا انقريس قياس على الطين وصعودها وهذا القياس من أفسد الأقيسة فإنه باطل من عدة أوجه كده فاسد يونو أقيساوች አሉ በጣም ከባድ ፈሳድ አለው የኢብሊስ قياس ነው باطل ነው በብዙ በኩሎች منها أنه في مقابلة أمر الله له بالسجود دي فاسد باطل كم يارغوت ነገሮች አንደኛው الله سبحانه وتعالى سجود አድርግ ያለ ያዘዘው في مقابلة النص የተጠቀመው መሆኑ قياس والقياس إذا عارض النص فإنه قياس باطل لأن المقصود بالقياس قياس የሚባለው اصله بس የተፈለገው ምንድነው أن يكون الحكم الذي لم يأتي فيه نص يقارب الأمور المنصوص عليها እንግዲህ የሚቃረብ ይሆንና ويكون تابعا لها فأما قياس يعارضها أي يعارض النصوص ويلزم من اعتباره እንግዲህ ለقياس ግምት ከመስጠት የሚይዝ የሆነ إلغاء النصوص فهذا القياس من أشنع الأقيسة كاسيافي كاسقيامي أقيساዎች ነው የሚሆነው ይሄም የኢብሊስ قياسም ከዛ ውስጥ ይመደባል ومنها أن قوله أنا خير منه بمجردها كافية لنقص إبليس الخبيث إذا أنا خير منه ማለቱ ብቻ ሌላ እንኳን ባይጨመርበት ኢብሊስ ጎደሎ ለመሆኑ ሸረኛው ኢብሊስ ይሄ ብቻ በቂ ነው فإنه برهان على نقصه أقام البرهان كونه برهان ጎደሎ በመሆኑ ላይ ማስረጃ ያቆመ ነው بإعجابه بنفسه በነፍሱ በመደነቁ በራሱ وتكبره والقول على الله بلا علم وأي نقص أعظم من هذا የትኛው ነው ከዚህ የበለጠ ነቅስ የለም ነው ومنها أنه كذب في تفضيل مادة النار على مادة الطين والتراب ይህም እንግዲህ በአርባዕተ አውጁህ مادة التراب والطين أفضل من مادة النار لالو قرطبيم نكا يرغو يሆናል فإن مادة الطين فيها الخشوع والسكون والرزانة
የማደተ الطين والتراب ይሄ ያለበት خشوع سكون مرغاغات رزانا ميزاناوي مهون ومنها تظهر بركات الأرض من الأشجار وأنواع النبات على اختلاف أجناسه وأنواعه يعني وأما النار ففيها الخفة والطيش والإحراق اندت بلو يبلتال سات كتراب ويمكتي كذلك يا شباب جنة استكو طين على تراب على يلا يعني هي እኛ አይደለም ተናግሯል ترابا من እንደሆነ ጢሟ من እንደሆነ እሳት አለ ጀነት ውስጥ والعياذ بالله يلا እሳት ضد الجنة ነው ጀነት ውስጥ እሳት እዛ حديث في الصحيحين ያለ حديث አለ في نعيم أهل الجنة مجامرهم الألوة እንዴት ብሎ ይጨሳል በخሩ ጀነት ውስጥ ያሉ ሰዎች አሉ እኛም ምን አገባን ይጨሳል አላህ Subhanahu Wa Ta'ala نبي على لسان رسوله طيب على كل الأحوال ብዙ ነገሮች አሉ ቁርጡቢንም አልፎ አልፎ አየት ማድረግ ولهذا لما جرى من إبليس ما جرى لإبليس አሁን የፈሰሰው የተገኘው የተከሰተለት ጊዜ انحط من مرتبته العالية إلى أسفل السافلين نعم يعني مثلا እንግዲህ ያው ራሱ ተከብር ምናምን ስላደረገ የአላህን አምር ስለጣሰ እነሱ ጋር እንግዲህ مرتبው عالي ከፍ ያለ ሆኖ ሲያበቃ إلى أسفل السافلين زق ያለው ለዛ ነው فقال الله له هبط منها أي من الجنة فما يكون لك أن تتكبر فيها لأنها دار الطيبين الطاهرين فلا تليق بأخبث خلق الله وأشرهم استعمال أشر እንግዲህ قليل እንኳን ቢሆን አለ ተብሏል وشرهم جاده والسن فاخرج إنك من الصاغرين أي المهانين الأذلين جزاء على كبره وعجبه بالإهانة والذل فلما أعلن عدو الله بعداوة الله وعداوة آدم وذريته እንግዲህ ያላህን ጥላት መሆን ለአደም ذرياዎችም እንግዲህ አዳዋ እንዳለው ግልጽ የተናገረ ጊዜ سأل الله النظيرة والإمهال إلى يوم البعث نظيرة يوم تأخير إمهال ما زقيه ليتمكن من إغواء ما يقدر عليه من بني آدم ولما كانت حكمة الله مقتضية لابتلاء العباد واختبارهم ليتبين الصادق من الكاذب ومن يطيعه ومن يطيع عدوه ينيا نسخة مله ومن يطيعه ممن يطيع عدوه املم نسخة بال أجابه لما سأله فقال إنك من المنظرين حكمة انقديا ثلاث فرد فهل انقدي لكل ما سأل من التدرقا بلانا السنة على قينة اسكيت انقدي عند إمهال عند تدرقا في الصور الآتية إلى يوم الوقت المعلوم من ودفيت متعلنا إلى يوم الوقت المعلوم مالت من اندهنة نانتناهم لاي تكس تدرقوال الزام لاي إن شاء الله ينورنا قال فبما أغويتني إلى آخر الآيتين أي قال إبليس لما أبلس وأيس من رحمة الله قد تصفى يقرر تقزيك الله أزنت فبما أغويتني لأقعدن لهم أي للخلق صراطك المستقيم أي لألزمن الصراط إذا سوية دقمة تفسير انقدي أقعدن أشربه معنا ألزم سلزي صراطه باهنون بساتشو حل مفعول بهنا مبال لزيمة من النوم يناجبه متعدي سلاهان ولا أسعى غاية جهدي على صد الناس عنه وعدم سلوكهم إياه قدي أنتن صراط إذنا يشال كتن تقلين لقس الله سوچن كذا كتككلኛው መንገድ ለማገር ለመመለስ ለመከልከል እዛ እንዳይገቡ ለማድረግ እንግዲህ ሳልታክት ቀጥላለሁ አለ ኢብሊስ ራሱ ተስፋ ስለቆረጠ ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم تفسير السعدي اللببال أي من جميع الجهات والجوانب مالتنا ومن كل طريق
يتمكن فيه من إدراك بعد مقصوده فيه من يوم من قد يفلقون انقدي كفيلون انكوان أغنى الله بلو بميقمته من قد الزالة انقدي كمتنا كلكلاتشو الله. ولما علم الخبيث أنهم ضعفاء قد تغلب الغفلة على كثير منهم وكان جازما ببذل مجهوده على إغوائهم يشالهم بملقس مالتنا وقررت على يوسنه ونقزه ظن وصدق ظنه صدوق أملوا من ورال عندنا لو تدقموا بقلم حركوا وصدق ظنه قالوا نسد فقال ولا تجد أكثرهم شاكرين فإن القيام بالشكر እንግዲህ አብዛኛዎቹን አመስጋኝ ሆነው አታገኛቸውም ያለበት ምክንያት በሽክር መቆም አሉ من سلوك الصراط المستقيم ቀጥታውን መንገድ ከመግባትና ገቢራዊ ከማድረግ ነው وهو يريد صدهم عنه وعدم قيامهم به እንግዲህ እዛ الصراط المستقيم ላይ እንዳይገቡና التزام እንዳያረጉ እሱን ስለሚፈልግ ከዛ አሳስታቸዋለሁ قال تعالى إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير كما يأتي في فاطر وإنما نبهنا الله على ما قال وعزم على فعله لب النبه دي إبليس بالأولاي إبليس سر الله بلو بوسنا ونقر الله الله ينكا كاننا الله حكاية يا رجل يقصص لن ينقر لنأخذ منه حذرنا كذلك إبليس تنكاك ياتشنن اندنزناو ونستعد لعدونا لتلاتاتشن اندنزقاد ونحترز منه كسو اندنتنكك يعني من نارقوا بمن بعلمنا بالطرق التي يأتي منها شيطان ممتاباتشون من قروج بماوك كلاوك انت تارقت تتنكك الله انت تارقت الزقاجات ومداخله التي ينفذ منها مقبياوش هالو بزابك كل انجري مقباباتشو النسون بماوك فله تعالى علينا بذلك أكمل نعمة إن تنبيه بما درقوا بما قصصوا يتمالى نعمة سلالو ما مسجن على اللبن الله انقان أبرار لن يالن يا مسجن طرق الشيطان إننا منافذ مداخل الشيطان ناوكن شيطان وساويسوش مراك على اللبن قال اخرج منها مذءوما مدحورا إلى آخر الآية أي قال الله لإبليس لما قال ما قال اخرج منها خروج صغار واحتقار يوردت النائمة التانس هنا موتات لا خروج إكرام بل مذءوما أي مذموما مدحورا مبعدا عن الله وعن رحمته وعن كل خير قال الله يتراك كرحمة كزنته يتراك خير كمباله له يتواررك هنا متع لأملأن جهنم منك وممن تبعك منهم أجمعين وهذا قسم من الله تعالى أن النار دار العصاة لا بد أن يملأها من إبليس وأتباعه من الجن والإنس ثم حذر آدم شره وفتنته فقال ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما إلى آخر الآيات أي أمر الله تعالى آدم وزوجته حواء التي أنعم الله بها عليه ليسكن إليها أن يأكلا من الجنة حيث شاء ويتمتع فيها بما أراد للتاكم إلا أنه عين لهما شجرة ونهاهما عن أكلها والله أعلم ما هي شجرة وانقدي ما نندوني تفسروا لكم أن تفسير ابن كثير ابن عباس منهم بلو شجرة من أرقوها عينها وهذا يحتاج إلى وحي يأتين شجرة يا شباب ابن عباس معين عيش فضلا عمن تحته تابعي ذكرنا صحابي راسه ايه من يسفل لقوال نو من له وحي يسفل لقوال نبياتين صلى الله عليه وسلم يثبت نجر مرفوع كاغنين انلالن قالالن يسعنا القرآن لذي مان እንደሆነ الله أعلم وليس في تعيينها فائدة لنا وحرم عليهما أكلها بدليل قوله فتكونا من الظالمين فلم يزالا أي آدم وحواء ممتثلين لأمر الله حتى تغلغل إليهما عدوهما إبليس بمكره سرطوا مقبات مالتنا وتغلغل مالت فوسوس لهما وسوسة
خدعهما بها وموه عليهما تموين قدي مكبابات عند النجر باطلون قدي حق أسمسلهم مساي وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أي من جنس الملائكة أو تكونا من الخالدين كما قال في الآية الأخرى هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى إذا جنة ما يبسبس ما يلك هنا نقصنا ندت تنور متارك جنة أنت مع النزاف التقومهم وشنزاف بلا ومع قوله هذا أقسم لهما بالله إني لكما لمن الناصحين أي من جملة الناصحين حيث قلت لكما ما قلت فاغتر بذلك وغلبت الشهوة في تلك الحال على العقل بديك عقل شهوة زش ساعت لا يتشنفي فدلاهما أي أنزلهما عن رتبتهما العالية كف كالتشو درجاتشو أو الرداتشو حيث اللغة انقدي دلا ينو ترقوم خدعهما لازم ملزوم سبب مسبب فساسرالو بلنات خدعهما مفسروت بزان التي هي البعد عن الذنوب والمعاصي إلى التلوث بأوضارها أنزلهما إلى التلوث بأوضارها يوضر جمعنه بلنا الأوضار أوساخ مالتنا وسخ وضر درن مساسلو قالاتوش ليلوچم مالو قشاشه فأقدم على أكلها بمبلات لا يقبوا مالت جمروا فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما أي ظهرت عورة كل منهما بعدما كانت مستورة فصار للعري الباطن من التقوى في هذه الحال أثر في اللباس الظاهر حتى انخلع فظهرت عوراتهما ولما ظهرت عوراتهما خجلا وجعلا يخصفان على عوراتهما من أوراق شجر الجنة ليستترا بذلك وناداهما ربهما وهما بتلك الحال موبخا ومعاتبا وكأسنا ذم يرقون من علاتشو ألم أنهكما عن تلكما الشجرة وأقول لكما إن الشيطان لكما عدو مبين فلما اقترفتما المنهية أي عنهنا وأطعتما عدوكما يكلكلكواتشون لمن سراتشوه تراف اكتساب مالتنا وكذلك طلعتاچሁን እንዴት ታዘዛችሁ እንግዲህ ለአደም እኮ ስጁድ ወረዱ ሲባል እሱ ምን አላረገም ከዛለት ጀምሮ ምንድነው ጥላት ነው እሱን ለምን ታዘዛችሁ فحينئذ من الله عليهما بالتوبة وقبولها እንዲተወበቱም የወፈቃቸው እኮ እሱ ነው በኋላም ደግሞ ከተወበቱ በኋላ የሚቀበለው እሱ ነው فاعترفا بالذنب وسألا من الله مغفرته فقالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين أي قد فعلنا الذنب الذي نبهتنا عنه وأضررنا بأنفسنا إننا نسقامل في با نهيتنا عنه وضرينا أنفسنا في با يالو بالنسبة نهيتنا عنه صواب الصي مسلا وأضررنا ملو دقمو إننا نو صواب ضريتنا أي بالم كتب عالم من الله ضررتنا ضر سفكك ضمير الرفع المتحرك سيقبابت أصله ضر سلالا دل ضر بيهون كونه ضريتنا مبال ندزا سلالا دل فك كارقنا ضررتنا أو أضررتنا طيب وأضررنا وضرينا سيئا وأضررنا بأنفسنا باقتراف الذنب نفسوچاچنن غورتنال وانجلن بمسرات وقد فعلنا سبب الخسار إن لم تغفر لنا بمحو أثر الذنب وعقوبته وترحمنا بقبول التوبة والمعافاة من أمثال هذه الخطايا فغفر الله لهما ذلك وعصى آدم ربه فغوى ثم اجتباه ربه فتاب عليه وهدى دي آيات لونه بين كنفين أو هلالين بصاف ترون ينان دزالارك هذا وإبليس مستمر على طغيانه إبليس بزاو بتمتو دنبر بمالفو لاي يقتله هنا غير مقلع من عصيانه كوانجلو كامسو كموتات ليلا يالنو
فمن أشبه آدم بالاعتراف وسؤال المغفرة والندم والإقلاع إذا صدرت منه الذنوب اجتباه ربه وهداه نزال بدي آدم وانجل ما يساسات اللي ما آدم لجوج بعدك عليه وانجل نجناتشوا نبيات صلى الله عليه وسلم وخير الخطائين التوابون نان آدم اعتراف بالذنب أرجو الله تنانسو توبة النصوح يتوبته مغفرة رحمك الله يلمنا الله مرتونا يا كنوال ومن أشبه إبليس إذا صدر منه الذنب لا يزال يزداد من المعاصي فإنه لا يزداد من الله إلا بعدا كالله سبحانه وتعالى مراكن انجي ليلا ميجمرو يلوم مالو أو نمسا ندرس ساعتي يدرسنا ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه